ሰላም ክብራት ተኸታተልትና እዚ ብዲዳብልዩ ቴሌቭዥን ምስ ማእኸል መሰልጠኒ ምግቢ ምድላው ጎልደን ብሸፍ ይርጋ ዝሓልፍ ናይ ምግቢ ምድላው እዩ። ክብራት ተኸታተልትና ልማዓንቲ ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ናይ ፓስታ ዓይነታት ወይ ከዓ እቶም ናይ ፓስታ ዘርኢ ንብሎም ካብኣቶም ድማ ፔኒ እናበልና ንፅውዖ ዓይነት ናይ ፓስታ ዘርኢ እዩ። ካብቶም ዝተፈላለዩ ዓይነት ፓስታ ፔኒ ኢና ክንጥቀም ማለት እዩ። ብዝተፈላለዩ ዓይነት ፓስታ ድማ ምስራሕ ንኽእል ኢና። ንኣቶም ድማ ናይ ልማዓንቲ ንሰርሖ ፓስታ ድማ ቤክድ ፓስታ ወይ ከዓ ዝተሰንከተ ፓስታ እናበልና ንፅውዖ ኢና ክንርኢ ማለት እዩ። ንኡ ዝኸውን ድማ እቶም እታወት ሕሩጭ ኣለና፣ እሱ ድማ ክሬም ንምስራሕ ዝጠቕሙና እዮም። ፃባ ኣለና፣ ቀይሕ ሽንጉርቲ ሓደ ፍረ ዝኣክል ደቀበለ ቀይሕ ሽንጉርቲ ምጥቃም ንኽእልና፣ ፃዕዳ ሽንጉርቲ ከምኡ ድማ እዚ ድማ ክሳብ ሰለስተ ፍረ ፃዕዳ ሽንጉርቲ ክንጥቀም ኢና። ከም ትርእይዎ ዘለኹም ድማ ናይ መኣዲ ጠስሚላ ብልና ንፅውዖ ማለት እዩ። እዚ ድማ ኣስታት 4 ማንካ 5 ማንካ ክንጥቀም ኢና። እዚ ቺዝ እዩ፣ ናይ ፃባ ውፅኢት ትሕዝቶ። እዚ ድማ ቺዝ እናተባሃለ ዝፅዋዕ ፕሮቮሎኒ እናበልና ንፅውዖ። እዚ ድማ ግሬት ጌርና ንጥቀመሉ ኢና። ከምኡ ድማ ፀሊም በርበረ ኣለና፣ ጨው። እዚኣቶም ትሕዝቶ እታወትና ብምጥቃም ቤክድ ፓስታ እናበልና ንፅውዖ፣ ወይ ከዓ ዝተሰንከተ ማለት እዩ። እዚ ኣብ መሰንከቲ ዝስራሕ እዩ ማለት እዩ። ኣብ ገዛና ድማ ብባዴላ እውን ምስራሕ ንኽእል ኢና። እሺ፣ ብምቕፃል ማይና ክነዳሊ። እሺ፣ ቅድሚያ ማይ ኣዳሊና። ማይና ብደንቢ ክፈልሕ ክኽእል ኣለዎ። እቲ ናይ ፓስታ ዘርእና ወይ ከዓ ፔኒ እናበልና ንፅውዖ፣ እሱ እቲ ማይ ምስ ፈልሐ ኢና ክነእትዎ ዘለና ማለት እዩ። ኣብ ማይ ዝሑል ድማ ከኣት የውሉን፣ ምክንያቱ ምፍርራስ ወይ ከዓ ናብ ምብሳሉ ባህርያት ድማ ኣብ ዝፈልሐ ማይ ክበስል ክኽእል ኣለዎ ማለት እዩ። ከዚ እዚ ክሳብ እቲ ማይና ዝፈልሕ ድማ እቲ መሰንከቲና ኢና ክንውልዕ ማለት እዩ። እሺ ክቡራት ተኸታተልትና፣ እቲ መሰንከቲና ወይ ከዓ ኦቭ እናበልና ንፅውዖ ኣስታት 180 ክሳብ 200 ዘሎ ዲግሪ ሰንቲግሬድ ኢና ክንውልዖ ማለት እዩ። ከዚ ድማ እቲ ሶስና ወይ ከዓ ክሬም ሶስ ኢና ክንሰርሕ ማለት እዩ። ሓደ ንመዳሓዚ፣ ካልኣይ ድማ ብጣዕሚ ንክህልዮ። እቲ ከዚ ንሰርሖ ዘለና ድማ ብናይ ፃባ ውፅኢት ስለ ዝንሰርሖ ዘለና፣ ፃባ ድማ ናይ ቫይታሚን ሲ ትሕዝቶ ኣለዎ፣ ናይ ፕሮቲን ድማ ትሕዝቶ ኣለዎ ማለት እዩ። ንሰውነትና ብጣዕሚ ካብቶም ሃነፅቲ ዝበሃሉ ሓደ ስለ ዝኾነ ፃባ ብፃባ ጌርና ኢና ልማዓንቲ ክንሰርሕ ማለት እዩ። እሺ፣ ቅድሚያ እቲ ዕሙቕ ዝበለ ድስትና ኣዳሊና ኣለና። ብምቕፃል ዘይቲ ምጥቃም ንኽእል ኢና። እዚ ትሪእዎ ዘለኹም ናይ መኣዲ ጠስሚ እናበልና ንፅውዖ። ከምቲ ትሪእዎ ዘለኹም ምስ ድማ ብደቂቁ ዝተኸተፈ ሓደ ቀይሕ ሽንጉርቲ፣ ንእሽተን ዘይቲ፣ ሓደ ማንካ ዝኣክል ማለት እዩ። እዚ ድማ ናይ ማኣዲ ጠስምና ንከይቃፀል ንምሕጋዝ ዝኣክል ዘይቲ ንእሽተን ንእቱ ማለት እዩ። ብዘይቲ ድማ ክንጥቀም ንኽእል ኢና፣ ብናፆም ክንሰርሑ ንኽእል ኢና ማለት እዩ። ብናፆም ክንሰርሕ ከለና ኮኮናት ሚልክ ወይ ከዓ ሶያ ሚልክ ዝበሃሉ እኒሄው ናይ ፃባ ውፅኢታት ኣብ ሱፐር ማርኬት ክንረኽቦም ንኽእል ኢና ማለት እዩ። ብኣቶም ገርና ድማ ክንሰርሕ ንኽእል ኢና፣ እንተደሊና ድማ ብማይ ገርና እውን ክንሰርሖ ንኽእል ኢና ማለት እዩ። እሺ፣ እቲ ቀይሕ ሽንጉርትና እናተንቅለለ የለና ሃለየ ድማ ፃዕዳ ሽንጉርቲ ምስ ክንእትወሉ ኢና ማለት እዩ። እቲ ፃዕዳ ሽንጉርቲ ኣስታት 2 ፍረ ክሳብ 3 ፍረ ይኣክል እዩ፣ ክበዝሕ ድማ ይብሉን። ቀይሕ ሽንጉርቲ፣ ፃዕዳ ሽንጉርቲ ካብቶም ጣዕሚ ክውና ዝኽእሉ ናይ ቫይታሚን ሓደ እዮም ማለት እዩ። ብጣዕሚ ነቲ ምግብና ተመራፂ ጣዕሚ ንክህልዮ ኣስተዋፅኦ ዘለዎም እዮም እዚኣቶም።
بطعمي دس ليفل شتا لوو ناتي قيح شنغورتي تعارا شنغورتي لالو كومو دوما ناتي ناي ماعدي طسمي دوما بطعمي دس ليفل شتا لوو مالتيو خزي تي كمزيلو بدنبي مستات اباسا دوما تي شنغورتنا لسلس مسبالاتي قيح شنغورتي بدنبي كلسلس كقال لوو تي حرج كنا اتكلنا دوما ناتي زيتنا يو زيتي وكعا تاسمي معرك هون خللو غازي تاعنا كنقبر مالتيو ناتي تاسمي تحستوي ناتي حرج زدالنا يي تمساسالي متن كليو نار انا هناك نتزلنا مالتيو غازي ناتي على ناتي حرج حاد مانكا خلطة مانكا سالستة مانكا أربعة مانكا إتي زلو تحستو النار أنا موسى خنخلنا ماتيو بزوح لك بزيح يولي كنقس لي يولي مالتيو استاد حموشت مانكا تغيرنا له يا اكل يوم عليتي الشيء كبرات خطاتتنا زين نسرح زلنا ناي كريم يو صوص زرما تي صابانا أسلابنا ننتظر لك نأتي زلنا مالتيو كل جزيء كمزي كريم كنسرح تلنا خلت يوم متنم حد عين تكون خللوا حمش تمان كذا أكل زيتي تتطعمنا تحرج ندم اللي كعكمو حمش تمان كحرج كنت كم كن خللنا مالتيو جن كمزي كنت كم تلنا جن أتي متن زمزة زرع خمو كم اللي بدل متن كمزي خللوا مالتيو حرج عند حرز بس زحون ندم نايم عنك وبهار كل يوم بس زخيل تي حرجنا النار أنا كنت صار حكم خلال لنا مالتيو تنقبنا بعلنا كم يقرنا كنت صار حكم زال لنا دما نافلتنا عيو كنخر خلال لنا مالتيو كل جزي تي حمشتة مانكا سلسوال حمشتة مانكا بحمشتة مانكا بتشات اللي هنا قاعد أنا أفتح أتعب غنانا سحتة كفت درس لزخيل النار أنا تي مات أن مسمات أدما مكورات كنخلينا مالتيو منياتو بمانكا كل كعت اللو تي زيتي متونو لك عقوني خليو حرج كنا عقن تنان دما كبزح يخلي مالتيو لك تمتونو دف دف النابلنا كن صرح كن خلال لنا شي كم تروز لكم لك كمتي قعدت سرح كلو لك عقمو ونا النحسنا بدين بيك ساب تي كريم زحزلنا دما النحسنا كن خد كن خلال لنا مالتيو زياتهم حد عينة متن سلزلو صبوق الخنا ويكعة تعمي لسلس خنا كما تسألنا يخلي مالتيو
شيء كم زبنا تيسانا بحدا مستي ناي حرج أهدن ناي زيت كواني خالي وكعا ناي معديت اسمنا بلنا نتوعه وهد كم زبنا تي تتقمنا يوز أبا مسودا الماء نيشتن بدن بي كنت اختك على اللو مالتيو ماينون سلافالي حزولو تي بيني نافلنا نتوعو عينت ناي باستا كعا مكورني ناتل هالي تتوع بتلومدو مالتيو هذي نفتي مايك نتوعنا مالتيو كل زيت ماينا بدن بكفل حلو زيت الماء مش دان زيت كنغورلو كنخللنا تي نبسلو زلنا نكيد حز مالتيو هذه تي بيني ناكن اتي ناتي باستا عينت باستا مالتيو بصحات عينتا نا باستا زر زر تاع سلا زلو ات مسبلنا دما حاد غزي تا كنغبر لنا مالتيو كنا ماسلوك نخللنا مالتيو نا دغاغمنا كن كنا ماسلوك نخلل ايبنا امونياتو نا مفراس بحري سلا زلو مالتيو كيبوخو عنا منت دما حاد غزي كمز مسبلنا يو ناتي زيت ناتي مايك واحتلو كم زبنا كنبسلونا نستات كابتش عندك 17 طريقه زلو كنبسلونا مالتيو ويكعا الدنتي لا تبالصوا 6 طريقهون كنبسلو كنخلينا مالتيو ازي اب موداتو دما افت وشت ون سلا توسخ سلا زبسل كم نعنا ندلو عينت اباساسلا كنبسلو كنخلينا مالتيو زيد ما تشيز لابلنا نصوعه وكاع بروفولين تشيز كازون بالو وكاع ورقا ما كلر من تكحزنا افت مغنا توسخ دما طعام نكهليو افت مغنا وشتي غيرنا وكاع تي ابتي مسنكا بلعل غيرنا كنوتينا مالتيو زيد ما غريت نغورينا وكاع نفحفحينا زي زي تشيزنا استات 200 غرام لاكل كنتقمينا كل غزي كم زنفافحت لنا يدنا بدنبي تتنقينا كنفافحك نخلل لنا يدنا كحد كحدنا سلاذ خلتي مفحافح مالتيو كل غزي مغيب كسرحت له تتنقينا انا كنسرح كنخلل لنا مالتيو مغبي كرييت مغار نخلنا لا فطرخا كسرح يكال مالتيو نا أبغزانا دلنا يو أتكلت كوني خذ استفعل علينا جرات نواصل نرمى تيم جوزي مسرح نخلينا شيء تي نسرح زلنا دما نار أنا نحضرنا
ማአኸል መሰልጠን ምግብ ምድላው ጎልደን ብምትሕባር ብሸፊር ጋር ዝሓልፍ ናይ ምግቢ ምድላው ክሳብ ሕዚ እናርኣናዮ ዝፀናሕና ናይ ፓስታ ምስንካት እዩ ከመይ ገርና እቲ ፓስታ ሰንኪትና ክንሰርሑ ዝብል ርኢና ኣለና ማለት ናይ ልምዓት መደብና ወይ ከዓ ቤክድ ፓስታ እናበልና ንፅውዖ ምስ ድማ ክሬም ሰሪሕና ነርና እቲ ክሬም ድማ ነቲ ፓስታና ፀብሑ ማለት ወይ ከዓ መዳሓሓዚኡ ጌርናዮ ኣለና ኩሉ ግዜ ኣብ ገዛና ድማ ብዝተፈላለዩ ነገራት ድማ እናሓውስና ክንጥቀም ንኽእል ኢና። እዚ ድማ ብፍላይ ብፍላይ ንቆልዑ ድማ ምንም ነገር ዘቃፅል ነገር ስለ ዘይብሉ ድማ ንቆልዑ ድማ ብደንቢ ከምዚ ጌርና ሰርሕና ኣዳሊና ክነቐርበሎም ንኽእል ኢና ማለት እዩ። ክቡራት ተኸታተልትና ናይ ልምዓንቲ ዝነበረና ፃንሒት ድማ እዚ መስሊ ነይሩ። ብዝቕፅል ድማ ብካልእ ዓይነት ኣሰራርሓ ናይ ምግቢ ምድላው ክሳብ ንራኸብ። ድሓንኹኑ ይቐኒየለይ።